والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، وبعد. الحمد لله ربي كان رقما قارين كن إسان الراجرات ورحمني جتن قمله. الحمد لله ربي يا كان رقما قارين كن إسان الراجرات ورحمني جتن قمله. بسم الله جل جل كعبة مكاسا الرحمن الرحيم تلقى رماسا. ثم الحمد لله قالتني التانسا قفتا كوني قلت خلق قفاسا إني دندا إن كابو غرغرسا وفقا موتمانسا كواتين فكيفمني إسان الراجرات ورحمني جتن قمني لا شريك له. Likey.